إله إلا الله أشهد أن محمدا رسول الله. غير المغضوب عليهم ولا الضالين. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الصلاة الجامعة. الله أكبر. إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا وعلى يشاء والله واسع عليم. وما يذكر إلا أولو الألباب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. میشه جامعه حضرت حمزه دوی جامعه ام جزء تراویح کن gerçekten خوشی که زیاده مزنه و یک وقتانه میجد که نه خوشی ده وکا گمشت که و هم ایریتن جمرد به مقابله که اکسترا يعني اجدلا تراویح دم هزلی بکن انور نبر چیته جمره چونکی وقتانه هم دیکن gerçekten هم خوشی نکه هیا و هم جی دبي مقابله که جمره يعني صحابه نکه جمره گلکتره از تاوصیت کم گو تمام برای مسلمان گو هکی امکانه وانا که گو هبه وری به جامعه و هم به شکل مقابله تراویح خود بکن چونکی gerçekten هم تراویح بر یک تراویح خود که عبادت خود استنه و یک اکسترا مقابلت که مقابله رجی عبادت که دید استنه عبادت قرآن دستنه يعني ایگو امکانی وانا که هیچ تمام برای مسلمان را از وانا که دعوتی برد کم گور نوی جامعه و الوی جامعه به شکل مقابله تراویح خود بکن. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. Yaklaşık 7 yıldır bu camide Hazreti Hamza Camisi'nde hatim ve teravih namazı kılıyoruz. Çok memnunuz. Yani böyle devam olmasını istiyoruz. Biz burada evde hatimimizi okurken camide de okumuş olduğumuz süreleri burada tekrarlıyoruz. Çok çok memnun oluyoruz. Yani Vê da ku cihê me xerab ye. Ama tina îro yenî Turan Mahallesi Seydayê me Mela Abdullah ya. Terawîhê me dike witirê me dike Xwedê jê razî bî. Ha, xidmê ji me re xilas dike em gelekî memnûn in. Em nêzîkê kîlometrekê em tên ji bo xatirê sohbeta wî ne em têne camiya wî ne Xwedê pêxember jê razî bê. Sohbeta wî xweş e, em tên îbadeta xwe dikin gelekî memnûn in. İnşallah Xwedê qebûl bike ji me tev da. Bê Ramazana me wê îbadeta me wa tev da. Tev da Xwedê Teala qebûl bike inşallah.